دوستلار، بورادا زیتین یاغینی گؤرورسونوز. هاردایسا 3 لیتری 22 دلار اوست-اوسته، یعنی 22 دلار بورادا گؤرونویور. بو دا یاغدیر. عینی یاغ بورادا وار. بو مارکاسی دا وار. شورادا دا بیر باشقا زیتین یاغی دئییل. بلکه ده باخاییم، من بورادان بیرینی گؤتوروم. اینگیلیسجه‌سیدیر بو. اوزوم یاغیدیر، grape seed oil. اوزوم یاغیدیر. بو دا 3 لیتره‌سی 18.49 دلار. یعنی چارپاجاقسینیز 14 لیره‌یه. یعنی گؤرون کی، نه قدر فرق ائدیور. من بورادا اونو سیزه گؤستریم. 20 کیلولوق اوندور بو. 20 کیلو شکر، عذر ایسته‌ییرم، شکردیر. 20 کیلو شکر. شورادا باخسانیز فیاتینا، fine granulated sugar، 20 کیلو، 21 دلار. اونو اورادا بیر آز نظریمه گلیور کی، بلکه تورکیه‌دن آزجا اوجوز اولار. بورادا یاغلار واردی. شیمدی باشقا بیر یاغا کئچه‌لیم. شورادا بو coconut oil دئدیکلری شئیی گؤروروز. بو دا 2 کیلو 300 گرم اولویور. 20 دلار. گؤرویورسونوز، بو دا بونلاردان بیریسی. بورادا او شئی کی، بیز تره‌یاغی دئییریک، آمما بیر آز فرقلیدیر بیزدن. یعنی، بیزیم کولتوروموزده اولان تره‌یاغیندان فرقلی. بیز آذربایجاندا، خصوصیله گونئی آذربایجاندا تره‌یاغینی قایناداردان سونرا او ساری اولویور و بیز اونا ساری یاغ دئییریک. شیمدی بورادا اونون گؤروروز بیر مارکاسینی. بو هیندوستاندا، پاکیستاندا بونا ghee دئیه دئییرلر. شیمدی بونو بورادا قویموشلار. ایندی باخیوروز. 1 کیلو 600 گرامی 24 دلار. بو بیریسی یاغا باخالیم. بو بیز گونئی آذربایجاندا شئی دئدیییمیز، سیز میسیر دئییرسینیز، بیز ده بونا گونه‌باخان دئییریز. گونه‌باخان یاغی، یا میسیر یاغی بورادا 3 کیلو، 3 لیتر، 78، 780 لیتره‌سی، یعنی 4 لیتره‌دن بیر آز آزدیر، 21 دلارا گلیورموش. شیمدی اونو اگر تاپا بیلیرسم، داها، تامام، بو دا اوندور. بو بیر اوندور، او دا بیر اوندور. شیمدی اونلارا باخالیم بورادا. 10 کیلو اون. بورادا باخیورسونوز، 10 کیلو اونلوقدور بورادا. 10 کیلو و 11، 10 دلار بوچوق گلیور. عیناً بورادا 20 کیلولوق گؤرویورسونوز. مارکالار فرقلیدیر. 20 کیلو بورادا و فیات 21 بوچوق اولویور او اوست-اوسته. عیناً بو دا بیر باشقا مارکادیر. 20 کیلو، عیناً گؤرویورسونوز 20 کیلو و فیات دا 21 بوچوق. شیمدی بورادا یئنه 10 بوچوغا گؤرویورسونوز، 10 کیلولوقلاری. و بورادا بیر باشقا یاغ گؤرویورسونوز، 16 لیتره. 16 لیتره بورادا یاغدیر. و 16 لیتره 52,5 دلار، کانادا دلاری اولویور. دوستلار، بونلاری گؤسترمکدن ایسته‌ییرم کی، بیله‌سینیز، فیاتلار بورادا چوخ-چوخ پاهالی اولدو. یعنی، کئچن بو کورونادان بو اوزه بو هم 2 لیتره آزالمیشلار، اؤنجه‌دن 18 لیتره ایدی، هم ده کی، قیمتلر، فیاتلار ایکی قاتدان دا چوخ گئتمیش اوسته. عینی حالدا کی، بیزیم گلیریمیز ده عینیدیر.